बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम। प्यारे दोस्तों, आज जुमेरात के दिन किसी भी वक़्त ये दुआएं पढ़े, नसीब ऐसा चमकेगा कि आपने कभी सोचा भी ना होगा। इंशाअल्लाह हर मकसद पूरा होगा, हर दुआ कबूल होगी। आप इन दुआओं को एक मर्तबा पढ़े और फिर अपने हाथ उठाकर अपने अल्लाह से दुआ मांगनी है। आप इनकी हजतों पूरा होंगे, आपकी हर किस्म की परेशानी ख़त्म होंगे, अल्लाह की रज़ा आपको हासिल होगी। प्यारे दोस्तों, आपने इन दुआओं को ख़ुद भी पढ़ ले और दूसरों तक इस वीडियो को शेयर भी करें। इंशाअल्लाह अल्लाह पाक आपकी दुनिया रिज़्क़ से भर देगा, अल्लाह पाक आपकी मुश्किलात हल कर देगा। लिहाजा आप आज के दिन इन दुआओं को ज़रूर पढ़ेगा। तो आए दोस्तों, दुआएं समाअत फरमा लीजिए। अगर मुमकिन हो तो इन दुआओं को अभी मेरे साथ एक मर्तबा मिलकर पढ़ लीजिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि व सलामुन अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहि तवक्कलतु अलल हय्यिल्लज़ी ला यमूतु। वल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ साहिबतन वलदा वलम यकुन लहु शरीकुन फ़ी मुल्कि वलम यकुन लहु वलिय्युन मिनज़्ज़ुल्लि वकब्बिरहु तकबीरा। हस्बियल्लाहु ला इलाहा हुवा अलैहि तवक्कलतु वहुवा रब्बुल अर्शिल अज़ीम। सुब्हानल्लाहिल अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह व अस्अलुहु मिन फ़ज़लिहि अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु युह्यी व युमीतु व हुवा हय्युन ला यमूत बियदिहिल खैर व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लाहु ला इलाहा इल्ला हुवा अल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतun वला नौmun लहु मा फ़िस समावाति व मा फ़िल अर्ज़। मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैन अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ। वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्ज़ वला यऊदुहु हिफ़्ज़ुहुमा व हुवल अलिय्युल अज़ीम। रब्बना आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبادنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين.
فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأوتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون هو الذي لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثله قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفه سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموت ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون
إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تؤخذنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اجعلني شكورا واجعلني صبورا واجعلني في عين صغيرا وفي أعين الناس كبيرا. اللهم مالك الملك تؤتي الملك ما تشاء وتنزع الملك مما تشاء وتعز ما تشاء وتذل ما تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. فقلت استغفروا ربكم إنه كان غفارا أن يرسل السماء عليكم مدرارا ويمدكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهار. أفلا مصدر لما أوردت ولا صارف لما وجهت ولا فاتح لما أغلقت ولا مغلق لما فتحت ولا ميسر لما عسرت ولا ناصر لما خذلت لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا حول ولا قوة إلا بالله توكلت على الحي
على الحي الذي لا يموت، والحمد لله الذي لم يتخذ صاحبة ولا ولدا، ولم يكن له شريك في ملكي، ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. سبحان الله العظيم وبحمده، أستغفر الله وأسأله من فضله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويحيي وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير. اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير، نشكرك ولا نكفرك، ونخلع ونترك من يفجرك. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى، ونحفد نرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه، إن الله لا يخلف الميعاد. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا ما خلقت هذا باطلا، سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تؤخذنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم مغفرتك أوسع من ذنوبي ورحمتك أرجى عندي من عملي. اللهم التف لي في تيسر كل عسر، فإن تيسر كل عسر عليك يسر. وأسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم اجعلني شكورا واجعلني صبورا
واجعلني في عيني صغيرا وفي أعين الناس كبيرا. اللهم الطف لي في تيسير كل عسر، فإن تيسير كل عسر عليك يسر. وأسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يهده حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيम। प्यारे दोस्तों, अब इन दुआओं को पढ़ना है और इनके पढ़ने के बाद हाथ उठाकर अल्लाह ताला से गिड़गिड़ा कर दुआ मांगनी है। या अल्लाह, इस दुआ को सुनने के बाद तेरे बंदे जो दुआ आपसे करे इसको अपने बारगाह में कबूल फरमा, और अपने इस बंदे या बंदी को जो इसने मांगा है हो सके तो पूरी अता कर देना। आमीन। और हमें इतना खूबसूरत तोहफ़ा देने और सुनाने वाले पर अपने रहमत नाजिल फरमा। आमीन। जो भी आपकी मुश्किल हो, जो भी हजात हो, इसका अल्लाह से ज़िक्र करना है। अल्लाह पाक अपने फजल करम से आपकी हजतों को पूरा फरमाएगा, आपकी मुश्किलात को हल कर देगा। प्यारे दोस्तों, उम्मीद करते हैं कि हमारी आज की वीडियो आपको अच्छी लगी होगी। इस वीडियो को लाइक कीजिएगा, शेयर कीजिएगा, और मज़ीद इस्लामिक वीडियोस के लिए आप हमारा चैनल को ज़रूर सब्सक्राइब करके नोटिफिकेशन को भी ऑन कर लीजिएगा। तमाम दोस्तों से हम गुजारिश करेंगे कि अल्लाह पाक के 99 नामों में से कोई एक नाम कमेंट सेक्शन में ज़रूर लिख दीजिएगा। अल्लाह पाक सबका हामी व नासिर हो। आमीन। वस्सलाम।